كبرات تختتلتي مدوات إيريك لاستي كميت وعلو نلومي دما عسراي كفال كونغراس تحرمان نفسي إذا لكم متعلقوا سناي مكتال كونغراس تحرمان نفسي كابز حالف يخفان إرمياس وتم مزوز مزو فوليو من كوزت من كترف سلسة ساكفة هاني زيركوبام دق جزاوتون أبتبوتا تجوين بزح كزيز جبرو بيكانستيان عدو قلعن 45 سبعة توزيو عبد الرزاق سلز جزهم ترنيفوم ولا نسرح حزوام سومي هيد مس عبد الرزاق سلزي سسمان أدما نسرح حزوا نبع عبد السلام يخيد أبوكا مسو سراح يجمر ناستات كل التورح يزغون كا مسو يسرح أبو جن زي تتصبيو أقاد أمي حدا كفتمني عبد السلام وتحضرات نسري فتوامو نيرمياس نحجر ما عسراي كفال حزلكم ما تعلقو سنة مكتتال أب ليبيا كم كل سب زفلطة أملاخ أب سلام يوزع كامبر نزدلي واقال أفضلي واجزي كم دليتهم كساوة الانترايهم بحسبهم كومس لزخنها نساري مستدس بالكرسان ما راخ تريتاتن أب عيني أزابك فاتو جزي وسدلان حدا كابتم كبري دك أنس يزل حلون مع التاوي أب عمتن كالئن زوافور زعلو نسمعيتاتهم تراين مرواي زحسو بعين فريد متع ساري مستز حرفت شجرن مكران بمنتصار انتي كي جبرني بمبال هاي تقدسلوني يا ميرا كوينجن نيرمياس كنغرو علني إلى سلز حسبت يشجرا خمس اللو تنغرو إرمياس كا عركا مخانو كفلق سلزي دالي حاول علني نسوقا كم خجبرايف كدالين باليو يبلا ودي أي كسان أبتبوتا كا جبارن حداغن سلزخنا علالي إني حاوخي يبلا سارا كا مس إرمي تلاليو أبتي وطاي فالوت أسلل نورجن إرمياس مسرعيو بتعمي حرق مخنياتو بدليتن بزيدليتن أولد كغير زوعل أمغا حجي بتاز فوتوان ناقا نسلا فقرون كندا شجر زرعي بفوتسم كوحات ولو خمزي قلي نغرو اتو ودون إرمياس كوينو مسانحو كي تسكفيو نسخدا أزمارينو ودا أسمر عندخا كله تردع سلازي نزحفتخا بلبي فتيامو نسخا حاوي يفقدلين سلاز بلد فقط كايدل على خيبلو إرمياس ولا دا أبتي بودا كندنا تجزي أي جبرمر كل شيء طارات نايتهم سمسار تسلد فلتو كيف فرحة بزموتو كم زي كوني نجرو ودي نسنا إرمياس دس لزي بلو اندحان حانا يخيب أبتي بوتاخا حلفيا يخونو نس إرمياس مخمو زمتاخا ني إرمياس أبصرحو كتصلوا يجمر ساري بتعمي تشغرر حجة خان عيكبل أبقل خياتهم بالكا كبقوسو كم زلوهم تنقرأ اوان صحي عراربوس لزنبرة تتحاحيزهم نبتي معرف بوتا يخدو إرمي ناعخا أملغ مكراي رهوا كخون سلسلدلي تقتلدي فتاري إيخا حلالي نايوشتا حزاني قوهي نسخا مسترخبكو كله حقوسن دستان عسلبو نفسي إرمي نسخا أبقلنا انتهاليخا هيوتي ملو حقوستي كوينا كم زحلفو أي تراترنيا أي تفلين زيادة ساري أي كفليكنيا ترقم بمباري نعقيو أنا هيوتي حقوس خوين تغينا نسخي مسا انتهالي خيو كم تداليا زي كوناس حلفي اتي تداليا كخونا الكيام ملات لبي هلاوغي هلاويي من باركي فقط أملاخ كوينو بسلام قبل دالي بزحنا مو فوري زمولو هيوت كان حلفي ودليتي ساري تيناتي إرمي قالت كقطعمو نتز نبرن هنتو ينت سماي سألكيا زيادة ينمن إلوه كخونيو تمنيو كهبكم يزبله من نيوتنا يهبنا أملاخ آمين زيارة الهال إرمياس كم دي عديثاتنا ناشتون كلنا بومقور الالنن زربأنن زدق سانا نسارون مقرن تسفاز سنقن الهال إرمياس
እንዳ ሰምዐት እዩ ኣጠቂስዋ። ኤርምያስ ከዓ ንደቃሳ ስለ ዘስተባሃለ ተተሓሒዞም ይድቅሱ። ወጋሕታ ኮይኑ ኣብቲ መኽዘን ዝነበሩ ሰባት ከዕገርግሩ ይጅምሩ። ኤርምያስ ከዓ ናይቶም ማስታት 400 ዝኾኑ ሰባት ሓላፍነት ወሲድሎም ስለ ዝነበረ ከይዱ ስቕ የብሎም። ኤርምያስ ዋላ ዳ ኣብ ውዑይ ዕድመ ይሃሎ እምበር ሓሪቑ ዘይዛረብ ፍቱው ባህሪ ዘለዎ እዩ። ኣብቲ መኽዘን ብዕላማ ዝገበሮ ስለ ዝነበረ ግን ኤርምያስ ንዘለዎ ፀገማትን ካልእን ንኸፈትሓሎም ሕቶ ይሓትዎ። ሓደ ዕድመ ድፍእ ዘበለ ከባቢ 50 ዝዕድሚኡ ሰብኣይ ከዓ ኤርምያስ ወደይ ኣብዚ መኽዘን ሕሳብና ካብ ነውርድ ድሮ ወርሕን ሰሙን ጌርና ኣለና። ካልእ ሲትረፍ ቀትሪ ኾነ ለይቲ ብርሃር ኢና ኣይንፈልጥን። እቲ ሃሩር እኳ ናትና ኢና ሒዝናዮ ኢና፣ ግን ዋላ ቀትሪ ብርሃን ክንርኢ ፈቐደልና። ካልእ እውን ጥሜት ብጣዕሚ ሞይትና። ኤርምያስ ዝበሃል ሰብ ክመጽእ እሞ ክትብገሱ ኢኹም ንበሃል ነርና። ንስኻ እውን ዝገበርካና የብልካን፣ ስለዚ ገለ ፍታሕ ክግበረልና ዝወደይ። ኤርምያስ ናይቲ ሰብኣይ ዘረባ ብጣዕሚ ይገርሞ። ምክንያቱ ኣብ ናይ ዓብዲ ሰላም ክንዱ ዝገበሩ ሰባት ኣለዉ ኢሉ ኣይሓስብን ነይሩ። ካልእ ከዓ እቶም ሰባት ከም ዓብዪ ሳምሳሪ ይቆፅሮም እምበሮም ኣይፈልጥን እዩ ነበረ። ኮይኑ ግን ጽቡቕ ግበር ንማንም ኤርምያስ ሰናይ ናይቲ ሰብ ስለ ዝደሊ ንሰብ ይጠዓሞ እምበር ንዓይ ይጠዓመኒ ዘይብል ምዃኑ ነብሱ ኣተዓባቢ ብዘይምርኣይ ጠለባቶም ከማልኣሎም ምዃኑ ቃል ይኣትወሎም። ቀዳመይቲ ዝገበረሎም ከዓ ኣብ ክንዲ ተዓፅዮም ዝውዕሉ ከም ድሌቶም ንፋስ ክወስዱ የፍቅደሎም። ካልእ እውን ስሩዕ ኣመጋግባ 3 ግዜ ኣብ መዓልቲ ይግበረሎም ከም ዝኾነን ገለ ሰባት ካብቲ መኽዘን ብምውፃእ ኣስቤዛ ከምፅኡ ይነግሮም። እቲ ምብጋስ ዝበልኩሞ ከዓ ወላ ዳ ሕሳብ ካብ ተወርዱ ነዊሕ ግዜ ተገበርኩም ንውሕስነትኩም እዩ፣ ካልእ ኣይኮነን። ኣደዳ ሞትን ድራር ዓሳን ከይትኾኑ ስለ ዝፈራሕናልኩም ኢና ኢሉ ብልኡም ኣዘራርባ ሕቶታቶም ኩሉ ይምልሰሎም። በቲ ዝሃቦ መልሲ ስለ ዝዓገቡ ከዓ ብጣዕሚ ይሕጎሱን ኩሎም ከዓ የመስግንዎን። እቶም ብዕድመ ካብኡ ዝዓብዩ ድማ ይምርቕዎም። እቲ ዝበሎም ኩሉ ገይሩሎም ኣመጋግቦኦም ተማሓሹ። ከምዚ እንዳበሉ ከዓ ንኽልተ ሰሙን ዝኣክል ብፅቡቕ ይጸንሑ። ሳራ ናይ ለውጢ ባህሪ ተምጽእ። ኩሉ እቲ ትብሎ ዝነበረት ምስ ኤርምያስ ሓለፈቶ ምዉቕ ናይ ፍቕሪ ግዜን ኩሉ እቲ ንስልያ ኢሉ ዝገብሮ ዝነበረ ርእሲኣ ተገዳስነት ተጉድል። ንኤርምያስ ትርጉም እምባረይ ንስኻ ኢኻ ካብ ዓዘቕቲ ኣውፂካ ናብ ባና ብርሃን ዘስገርካኒ ህይወተይ ብዘይባእኻ ትርጉም የብላን ትብሎ ከምዘይነበረት ኩሉ ይርሳዕ። ኤርሚ ዝነበረ ድማ ሓሚደይ ይኸውን። ምስ ሓሚድ ዝበሃል ርክብ ትጅምር። ሰናይ ኣብ ምግባር ዝነብር ሰብ ሰናይ ጥራይ እዩ ዝሓስብ። ኤርምያስ ተኾነውን ብዘምፃኣቶ ሓድሽ ባህርያታ ከይሓረቐን ከይሓዘላን የረዳኣ ጥራይ እዩ ዝፍትን ዝነበረ። ብልቢ ተፍቅርቲ ኮይንካ ሕማቕ ናይ ኣፍቃሪትካ ክትርኢ በፍጹም ዘይወሓጠልካ። ኤርምያስ እውን ብልቢ ስለ ዘፍቅራ እዩ እዚ ኩሉ መስዋዕቲ ዝኸፈለላ። ኤርምያስ ዘፍቀረ ዕውር ክበሃል ዝኾነ ሕማቕ ናይ ሳራ ከም ተራ ነገር ብምቑፃር ጌጋታታ ኣይርድኦን እዩ ዝነበረ። መርከብ ተዳልያ ክውገሱ ምዃኖም ከዓ ነቶም ሰባት ይነግሮም። ህይወት ሊብያ ስለ ዝጸልኦ እውን ንሱ እውን ክኸይድ ምዃኑ ንዓብዲ ሰላም ይነግሮ። ኤርምያስ ብዝነበሮ ፍቱው ባህሪ ሰላም እውን ንኽኸይድ ደስ ኣይበሎን። ጽቡቕ ናይ ኤርምያስ ስለ ዝተመነየ ግን ክደዋውሉ ከም ዘለዎምን ሰላም ከኣቱ ሰናይ ምንየቱን ይነግሮም። ሳሪ ንኽድ ኢላ ትርብሾ ከም ዘይነበረት መርከብ ተዳልያ ምህላዋ ምስ ነገራ ኣብ ገጻ ደስ ከም ዘይበላ ይርኢ። ብዙሕ ከተገደሰላ ከዓ ክብገስ ምዃኑ ይነግራ። ሓሚድ ሰባት ናብተን ንኣሽቱ ጀላቡ ተሰቒሎም ክሰግሩ ኣብታ ዓባይ መርከብ ክሰግሩ ከለዎ ግን ኩሉ ዝተረዳኣ ክትመስል ኣብ ዝኾነ ህይወት ከም ኤርምያስ ዝሓለላ ክትረክብ ከም ዘይትኽእል ዝተረድአት ትመስል ክትብገስ እኳ እንተደልየት ምብጋስ ይኽእልኣ። ኤርምያስ ምስ ሓሚድ ብምፍኽኻር ከዓ ኣብ ህይወትካ ቀሲንካ ክትነብር ኢልካ ከይትሓስብ ኣብዚ ትነብር ከይመስለካ ግዜ ይነውሕ እምበር ክንራኸብ ኢና ይብሎ። ኩሎም ተሰቒሎም ኣዋልድ ኣብ ላዕሊ ኣወዳትካ ኣብ ኣንደር ገይሮም ክትብገስ እያ ምሳኻ ስለ ዝበሎ ንሳ እውን ክብገስ እየ ኢላ ስለ ዝነበረት ተሰቒላ ኣላ ኢሉ ቀሲኑ ይስቀል። መርከብ ትብገስ ኩሉ ሰብ ብሰላም ከኣቱ ጸሎቱ ኣብ ኣምላኽ ይገብር። ከባቢ 4 ሰዓት ምስ ተጓዓዙ ከዓ 11 ክፋል ይቕጽል። ክቡራት ተኸታተልቲ መደባት ኤሪግላስ ቲቪ ኣብ ዝቕጽል መደበይ ድማ መበል 11 ክፋል ኮንግረስ ተሓረማ ነፍሰይ ሒዘልኩም ክመጽእ ምዃነይ ቃል ይኣተወልኩም። ክሳብ ሽዑ ሰናይ መዓልቲ።
ላይክ፣ ኮመንት ኤንድ ሳብስክራይብ ጋር አይትረሱም።